انفيتيناكم باش pour la conférence de presse تاع le boxeur Douane Lara. يعطيكم الصحة على l'invitation, اللي لبيتوا l'invitation. Voilà, on va commencer Inch'Allah. On va commencer نبريزونتيو لكم les sponsors تاعنا. راهو معنا اليوم حسن نفع ريبريزونطون تاع جروب ريدمد. راهو معنا مسيو رفيقي مسيو عثمان لي ريسبونسابل دو فاكتوري سبور لي ريبريزونطون تاع لا مارك فينوم. فوالا راهو معنا اوسي سيد علي خدودي لو اس دو لا فيدراسيون الجيريان دو موي تاي. راهو معنا عمر فتشخي اوسي لو جورناليست تاع الوطن. معنا اوسي جورنال نهار تي في شروق تي في. وراهو معنا لو ستاف تاعنا تاع لي كاميرامان لي فوتوغراف ريسبونسابل تاعهم نعيم شارف ريسبونسابل تاع لي فوتوغراف. ياسين حرزلي لي ريسبونسابل تاع لي كاميرامان. Et aussi, je tiens à remercier Restaurant Le Bardo اللي فتح لنا البيبان اليوم باش درنا هاد لا كونفيرونس دو بريس. و de façon مرحبا بكم هنايا ويعطيكم الصحة. نعطيو الكلمة لو بوكسور تاعنا باش رضوان لا غازي. السلام عليكم. نشكركم كثير. يعطيكم الصحة كي راكم معنا. Bon, je me présente. Redouane Lara, né en 1992, Flarwat. Je suis un boxeur, je fais de la boxe thaï. J'ai commencé par le full contact, kickboxing et la boxe thaïlandaise. Au départ, j'ai commencé en 2006. C'était Flaville Taïf Laqwat. J'ai commencé par le full contact. Petit à petit, j'ai rencontré Kouider Abdelmoumini. C'était un ex-champion du monde des années 80. Voilà, c'est grâce à lui qu'il a fait la boxe thaïlandaise en 2012. Où après, j'ai commencé à faire mes contacts pour se déplacer dans le monde. Alhamdoulilah, au départ, je trouvais à mes côtés Redmed Group, qui ont été toujours là pour moi. J'ai commencé petit à petit. La Thaïlande en 2013. Premièrement sortie, la première sortie c'était 2013, voilà, début 2013. C'était avec Kouider Abdelmoumini. Et petit à petit, en 2015, j'ai rencontré mon manager, Medir Jamia. Alhamdoulilah, au départ, quand on boxait les petits stadiums, les petits camps de boxe thaï, où ils entraînaient, c'est-à-dire les trucs هكذا ونبدا نبوكسي. ومن بعد petit à petit, alhamdoulilah, وليت نبوكسي en direct. Voilà. Voilà, nous présenter comme le palmarès à le boxeur. Redouane Lara a 34 combats amateurs. Il est champion d'Algérie amateur 2010. En 2012, fin 2011-2012, dans la carrière en tant que boxeur professionnel. اليوم الحمد لله عنده 17 combats pro, 11 victoires et 7 défaites. Il est champion de Bengla Stadium. Bengla Stadium, c'est un stadium en Thaïlande. Il est champion de Sai Nam Mien Stadium 2016 en Thaïlande aussi. عنده un combat à Lumpini Stadium. Lumpini Stadium, c'est le plus grand stadium تقدر تقول في لو موند. même في لا تايلاند سي با نامبورت لو كي لي بوكسي في لومبيني. تقدروا تدخلوا في لي ريزو سوسيو ولا تعرفوا سي كوا لومبيني ستاديوم. عنده récemment le 21 avril récemment il a boxé le MX. Le MX هذه c'est la plus grande organisation mondiale. Voilà, il est vice-champion d'Afrique pro en boxe arabe en Tunisie 2016. Voilà, voilà, عنده 17 combats Inch'Allah. On est en train de, كما نقولوا, الباركور تاع رضوان لاغا رانا نسيو نطلعوه بتيت ا بتيت. ما راناش حابين نديرو ان غروسو ومن بعد نديرو ان شوت ليبر بالعقل. الحمد لله اليوم راهو شامبيون دافريك عنده 17 كومبا بروفيسيونيل.
بروشانمون ان شاء الله on essaie de ramener un titre هنا في الجزائر باش يلعب عليه هنا في الجزائر. بوركوا يروح يلعب على الاكستيريور يلعب على ليترونجي وهنا في الجزائر ما يعرفوهش كذا. حنا on essaie باش بروشانمون ان شاء الله يبوكسي هنا في الجزائر. حنا رانا نشوفوا بعينينا باللي كاين رجال راهم مورانا سوا لي سبونسور سوا الميديا لي جورناليست اللي راهم معنا سوا احبابنا اوسي. حنا نقدروا نديروا بزاف حوايج هنا في الجزائر سي المومون اللي نقدروا نديروا له ان تيتر هنا في الجزائر. فوالا نعطيكم لي بروجي اللي عندنا ان شاء الله. عندنا صافي اون سيمان ملي دخلنا من تايلاند اون فاي اسي دو روبوزي شويه باسكو مازال ما ريحناش. درنا ان موا دو بريباراسيون في تايلاند وكملناها افيك ان كومبا. دوك راه جاينا سيدنا رمضان تصوموا بالصحه ولهنا ان شاء الله. on va baisser les rythmes d'entraînement تاعنا هذا في رمضان. on va baisser les rythmes d'entraînement باش même هو يروبوزي. mais à partir de la première semaine مور العيد on va entamer la charge d'entraînement parce que باذن الله le 4 août عندنا لو غران بري تاع لو روا محمد السادس وماروك في الرباط. هاد لورغانيزاسيون تندار كل عام ولو روا محمد سيس لو روا دو ماروك محمد سيس هو اللي مستكلف بهاد لورغانيزاسيون. حنا اون افي دو لا شانس باش درنا دي كونتاكت مع لي بروموتور تما وان شاء الله il va boxer le 4 août. Le 4 août il va boxer un tournoi à 8 boxeurs. Ça fait 8 boxeurs باش يخرجوا un seul vainqueur. Il va boxer un quart de finale, demi-finale et finale باش يخرج un seul boxeur. لو tournoi هادية راح يبوكسوا فيها 2 boxeurs من لا هولندا un boxeur من سورينايم un boxeur من لا تايلاند un boxeur من لو ماروك رضوان لاغا et un boxeur من l'Afrique du Sud. Ça sera 8 boxeurs pour un seul titre. سماوها le Grand Prix du magistrat Mohamed السادس. Sous l'organisation تاع le Fight League. Le Fight League هذه c'est une organisation hollandaise déplacée un peu partout في le monde. هاد الخطرة ils ont choisi باش يديروا l'événement تاعهم في le Maroc. ان شاء الله رضوان لاغا il va boxer تما. فوالا حنا بيان افون ان شاء الله مع لي سبونسور تاعنا ان شاء الله. حنا رانا طامعين في لي سبونسور تاعنا وعندنا دي بروميس باللي يعاونونا. حنا ان شاء الله بيان افون هاد لو كومبا لا دوزيام سيمين من رمضان on va entamer un stage bloqué soit en Thaïlande soit au Danemark. انا عندي دي كونتاكت بيسك انا لو ماناجر تاعو عندي دي كونتاكت مع دي سال دو بريباراسيون في الدنمارك وفي تايلاند. حنا ونمري بيان نروحو للدنمارك باسكو الدنمارك سي با لوان اون بليس ميم لي موان دو ريكوبيراسيون كاين خير من تايلاند. نتوما على بالكم لي تايلاند سي لوان لو طون اللي تروح لتايلاند وتولي. حنا دركا صافي اون سيمان ولا دي جور حنا مازال ما ريكوبيريناش سوفيزامون. هو راح يبوكسي لو 4 سكيفي حنا مادا بينا لو ستاج بلوكي تاعنا يكون ابارتير du 20 juillet du 10 juillet à partir du 10 juillet 20 jours في الدنمارك. ندخلوا لو برومي ان شاء الله لو برومي اوت نريحوا اون جورني دو روبو ونطاميو لو فواياج تاعنا لو ماروك à partir du 2 باسكو لو 3 اوت عندنا لا بيزي اوفيسيال لو 4 لو فايت. ان شاء الله on va programmer هاد لو ستاج بلوكي مع لي سبونسور تاعنا ونلونسيوه لكم بروشانمون ان شاء الله. عندنا لو دوزيام كومبا لو 7 اكتوبر à Luxembourg. لو 7 اكتوبر à Luxembourg لو غالا اسمها كينغ اوف مواي تاي ندار في لوكسمبورغ. Et le 14 décembre عندنا l'évaluation fight un gala pour le classement mondial Muay Thai. Le gala اسمها évaluation fight en Sicile. On est allé en Sicile. Ça sera le 14 décembre. Ça là il va boxer un boxeur de la Sicile من l'Italie pour un classement mondial. Voilà. قلت لكم pour le stage bloc ان شاء الله à partir du 10 juillet inchallah يكون soit au Danemark ولا في تايلاند. on va programmer مع لي سبونسور تاعنا. فوالا هذا لو بروغرام اللي عندنا منا لا فان سيزون لا فان داني. مي ان شاء الله عندنا دي كونتاكت ا غوش ا دروات مي سي با اوفيسيال. حنا عطيناكم حاجه اللي راهي اوفيسيال وراهي بروغرامي. سي يورا دي فايت حنا جزائريين ما نكسبت ما نريفيزيوش ان فايت وما نريفيزيوش ان بوكسور. اللي يحب يلعب معنا ولا يحب يبوكسينا ولا اللي يحب يجي لعندنا حنا احفاد الشهداء ونريفيز جامي ان كومبا. فوالا حنا هذا لو كومبا اللي راهم عندنا بور لانستون راهم بروغرامي. سي يورا ان شاء الله دي كومبا باراي ولا
programmé, il n'y a pas de problème. De faire le coin de Redouane aux côtés de Mehdi qui est présent. Très honoré, c'était vraiment. Il nous a rendu fiers en tout cas malgré la défaite. Il lui a juste manqué un petit peu de maturité, c'est tout, et un peu d'expérience. Mais en tout cas, il a un gros cœur. Il est bien encadré. Beaucoup de sérieux dans l'équipe. Je pense que on va faire tout pour bosser ensemble en tout cas, Inch'Allah. Ok Redouane, تحب تزيد حاجة راك بري ما راكش بري Inch'Allah, prochainement, le premier combat il sera au Maroc. Inch'Allah, نديرو حاجة مليحة pour l'Algérie, pour les vrais, pour voilà, والناس اللي عاونونا. ثاني, je tiens à remercier Ben Moussa Marwan qui était toujours là pour moi. أنا نسيو باش نطلعوا في لو ريتم. على بالكم ما كاش لي زورغانيزاسيون ميم هنا في الجزائر. Le professionnalisme ناقص parce que quand avant il y avait une mauvaise fédération, il y avait une mauvaise équipe, donc ما كاش كاين البروفيسيوناليزم, ما نقدروش نبوكسي وما كاش لي زورغانيزاسيون, يا با لي بروموتور. مي درك ان شاء الله مع لو نوفو بريزيدون, لو نوفيل ايكيب, نتمناو ان شاء الله يكون فيها خير ويكون ان شونجمون في الجيري, بوركوا با. فوالا فوالا. نعطيو الكلمة لمسيو حسن نافع, ريبريزونتون تاع رادماد. تحبي راجوتي حاجة ولا؟ Je voulais juste dire, vous voyez que Monsieur Douane Lara, vous voyez un peu timide, mais je vous invite à voir un petit peu ces combats sur le net. Je vous promets que c'est pas du tout ça. Je vois un peu timide, moi. C'est pour ça que je me suis mis un petit peu à l'écart. Tout le monde, Inch'Allah, écoute, ça fait plaisir, même de la part du groupe Red Med. C'est pour la simple raison, pour un Algérien, on s'est consacré à mettre tous les moyens, Inch'Allah, pour la réussite. C'est pour le pays qu'on le fait. Et on attend tous le tournoi qui va se dérouler au Maroc. ماذا بينا تجيب لنا لا ميداي سي هلاك الشعب الجزائري كامل راه داكور. يعطيكم الصحة, je vous remercie d'être venu. Voilà. نعطيو الكلمة لمسيو عثمان. رفيق, voilà. رفيق عثمان, c'est les responsables de Factory. Factory, c'est une balle, donc oui, il fait un coffre. Je tiens quand même à féliciter Monsieur Lara pour son parcours et Monsieur Jamia pour le travail accompli. Il faut le noter quand même. Il faut savoir féliciter les gens pour le travail accompli. En fait, Factory Sport est une jeune entreprise qui est active dans le domaine du sport et de loisirs. Donc, c'est une nouvelle rencontre avec Monsieur Lara et Monsieur Jamia. Donc, ça nous a permis en fait d'apporter quelque chose de nouveau et apporter un peu du son neuf à ce travail et apporter modestement notre pierre à l'édifice. Et via nos marques qu'on a fait rentrer en Algérie, telles que Venom, on essaie d'apporter quelque chose de nouveau dans le monde des sports de combat. Et on est certain que Monsieur Lara fera un combat excellent et va honorer l'Algérie. Voilà. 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 C'est bon, Madi. Oh, c'est bon. عثمان اللي تيميت فيه. عثمان استناك ساعة ثلاث والحق استنامي ويعاوننا ومام جيتي انا ميرسي فاكتوري جروب تاع فاكتوري كامل اللي يعاوننا. فوالا كيما حبيت تزيد ولا لا؟ Bon, Factory Sport, ou le représentant de la marque Venom en Algérie, je le remercie beaucoup parce que franchement, ces derniers temps que les Arfto, ça fait 2 mois d'ici ou quelque chose comme ça. Arfna, il est d'accord pour me sponsoriser, Inch'Allah. Voilà, j'espère que ça va donner, Inch'Allah, quelque chose. Moi, c'est un pouce pour moi parce que كي نلقاو الناس شغل هكذا واقفه في الكوتي تاعنا
c'est-à-dire ça donne la rage. Je pousse à fond, je donne à fond, Inch'Allah. Voilà. Parce que انتم على بالكم بلي ان بوكسور لازم له ان بوكسور ماشي لازم له غير لاد فينانسي ولا لازم له لاد مورال لازم له تو سكي فيتمون تو سكي نوتريسيون فاكتوريس هما كي سوكوب دي فيتمون اي نوتريسيون سورتو لا نوتريسيون تاعهم مليحه انا نكونسيكم قاعدين باش تاخذوا لا نوتريسيون تاع فاكتوري فينو باسكو راك تشوفوا رضوان ولا شباب لا نوتريسيون تاعهم Je suis toujours beau. فوالا سي انتم على بالكم ان بوكسور كاين بزاف الناس يشوف ان بوكسور يشوفوه في كومبا في اليوتيوب ولا يقول لك سي فاسيل لا Ouais. سي دور سي دور باسكو ان بوكسور لازم له دي جون مورال لازم له دي جون يعاونوا فينانسمون مورال تو سكي باسكو سي با فاسيل حنا نديرو ان سبور دو كومبا ان سبور دو كومبا دو كومبا ماشي ان ستيلو رقاص سي تو ان طرافاي ما يرقدش ما يسهرش ما يروحش لفاميلتو ما يخرجش مع صحابو هادو ما كاع يتيك لازم له سي كيما نقولوا ثاني جيان دو في لازم يرقد يونطريني ويخدم حنا ونيتو ان تايلاند بالك ما خرجش كامل يونطيني الصباح يفطر يدير لاسيست يجي يونطيني العشيه ا 8 19 20 21 لازم يكون راقد باش قدرنا نديرو ريزولطا هاديه والحمد لله حنا قلت لكم لو باركور تاع رضوان لاغا ماناش متقين عليه عنده جوج دي سات كومبا انا نطلعوا لو باركور نطلعوه درجه بدرجه باش ما نديروش ان شوت ليل نطلعوه غير بالعقل وان شاء الله حنا الحمد لله عندنا دي كونتاكت بروشانمون كيما على بالك سيسيد علي هو الاس جي تاع لا فيديراسيون اكطويل انا افون جيتي ان بروموتور دو كومبا درت 3 اورغانيزاسيون 2012 2013 2014 لورغانيزاسيون اسمها هاديه لا ديزات فايت كنا حكينا عليها رفيق ديجا هاد لورغانيزاسيون اسمها لا ديزات فايت ومن بعد جافي دي بروبليم مع لونسيان فيديراسيون يافي اون فيديراسيون فونتوش براكاسي ما تخدمش نقولوها ديريكتومون يافي اون فيديراسيون الحمد لله اليوم عندنا اون بون فيديراسيون جون بيرو فيديرال جون un jeune président. La preuve اليوم راهو معنا الاجي تاع لا فيديراسيون راه حاضر معنا لبى الدعوه باش يشوف لو بوكسور هذايا انا كي راكم معايا واترافير لي ميديا بروشانمون ان شاء الله جو في ريلونسي لا ديزات فايت لا ديزات فايت ان شاء الله بروشانمون راح تكون انترناسيونال ما راحش تكون ان غالا ناسيونال راح تكون انترناسيونال اي بروشانمون ان شاء الله رضوان لاغا يفا بوكسي ان تيتر ما نقدرش نقول لكم سي كوا لو تيتر مي سا سرا ان تيتر هنا في الجزائر يلعب رضوان لاغا مع ان بوكسور ايطالي سا سرا هنا في الجزائر انا يا سانسيرمون انا جو سوي بازي سور اجي هنايا مي كي قصرت مع لو بوكسور تاعي الا شوازي دو بوكسي في السود قال لك انا ماذا بيان بوكسي في السود باسكو هو وليد السود وليد الجزائر باش ما نكونوش ريجيوناليزم هو وليد الجزائر مي اللي ريزيدي في السود في الدخله تاع الغواط انا كي هضرت معاه قلت له جوفي رامني ان تيتر سوا ان تيتر مونديال سوا ان تيتر انتركونتينونتال باش يبوكسي هنا في الجزائر قال لي انا جامري بيان بوكسي في السود سوا في الغواط سوا في الاكستريم سود في تمراس ولا بوركوا با ان شاء الله حنا ماذا بينا السبونسور هذا يعاونونا لو بروجي هذا اللي عندنا الميديا ماذا بينا تعاونونا باسكو حنا بلا بيكم ما نقدروا نديروا والو باسكو نتوما اللي تسمعوا لافوا تاعنا على الاكستيريور مع لي سبونسور تاعنا اوسي ان شاء الله انايا نبرومي لكم بلي بروشانمون ان شاء الله من الفان داني سا سرا ان تيتر مونديال ولا ان تيتر انتركونتينونتال il va jouer Ardouan ان شاء الله ومن بعد نقول لكم لو ليو لا دات ماذا بينا لا فيديراسيون تعاوننا شويه باش سيدي علي توقف معنا تنكادرينا برك اونكادريمون برك سينو احنا الحمد لله قادرين على رواحتنا وقادرين نديروا بزاف حوايج ان شاء الله اون فاي سي مسيو سيدي علي تحب تعطي كلمه تفضل سيدي علي Je remercie premièrement les sponsors, c'est important, les sponsors dans le sport, surtout le sport de combat, parce que les athlètes viennent نحسب sponsor, le sponsor généralement يروح للفوتبول يروح لي سبور d'autres sports
On remercie les sponsors de M. Lara. On remercie la presse télé, c'est important. Le soutien de la presse est très important pour les athlètes. C'est des athlètes, c'est des athlètes qui souffrent. C'est des athlètes qui font du régime, qui s'entraînent tout le temps, donc ils souffrent. Donc s'il vous plaît, la lumière. Donc l'apport des médias, il est très important. Les médias, et ça fait plaisir. On voit qu'il y a des jeunes ici qui suivent l'athlète. Donc les médias donnent une image, transmettent l'image à l'athlète. Et je remercie Jamie, le promoteur, qui a organisé un truc super professionnel. Et je vous tire chapeau, parce que c'est pas évident. Là, la fédération, qu'est-ce qu'on va? La fédération, premièrement, la stratégie de la fédération, puisqu'on est subventionné par le ministère, c'est l'argent de la fédération part aux athlètes amateurs. C'est normal, c'est les clubs amateurs et tout, mais on peut encadrer les athlètes professionnels, les orienter, les aider bien sûr, moralement, même avec amener des sponsors dans le cadre professionnel et tout. Et j'espère que Inch'Allah il va continuer dans cette osmose où il n'y a pas que cet athlète, il y a beaucoup d'athlètes professionnels en kickboxing, en taille, c'est une discipline qui d'ici 1 année, 2 ans, elle va exploser en Algérie, je suis sûr. Elle va être sûrement 2e ou 3e après le football et tout, parce que les jeunes Algériens aiment ce sport, aiment le sport de combat, aiment le spectacle et tout. Et on va essayer, Inch'Allah, d'encadrer tout ça dans la légalité. Merci. Merci beaucoup, chaque journaliste يقدر poser des questions, soit le boxeur, soit le manager. Juste chaque journaliste يبريزونتي روحه برك ويبوزي لي كيسيون تاعو à l'aise. Là on est là باش نريبونديو على كاع لي كيسيون، ما تحشموش منا، on est كاع فرار، وان شاء الله on essaie de répondre عليكم كامل. تفضل شيخ. Bon, Rضوان على بالنا راك في الديبي تاع الكارير تاعك، لي زوبجيكتيف تاعك باش المشوار تاعك وين راك حاب توصل؟ Bon, en tant qu'athlète professionnel, mon rêve c'est d'être un champion du monde, pas mal de fois, pas une fois, pas deux, pas trois, plusieurs fois, et taper les meilleurs du monde. Voilà. تفضل تفضل. رضوان نقدروا نقولوا بلي هاد السبورت ماشي معروف بزاف في الجزائر، مي هكذاك وشنا بلي كاين لي كاباسيتي، كاين كيما قلنا ماتير لا بروف بلي راك شامبيون الله يبارك. تقدر تقول لنا شنو برك هي الصعوبات اللي واجهتك في الكارير تاعك وكيفاش قدرت باش تلحق لهذا النيفو؟ Surtout en Algérie, c'est-à-dire باش تكون un sportif وتلحق les objectifs تاعك c'est un peu dur quoi. Parce que على بالكم باللي انا بديت بالاماتور، amateur c'était limité. ومن بعد دخلت professionnalisme on s'entraîne tout le temps, c'est-à-dire déplacement tout le temps. Je trouvais des difficultés au niveau de lycée parce que j'arrive pas pendant les examens راني برا، راني في l'étranger، راني نونطريني، راني كذا c'est-à-dire كان عندي difficulté في القرايه. بعد après كيف quand بديت ندير les formations et tout كيف je trouvais des difficultés. راك رايح لا تايلاند، راك رايح 1 mois تغيب كذا je trouve toujours des difficultés. Ou comme vous le savez, c'est-à-dire financement, je trouvais parce que باش تخدم تونطريني صباح وعشيه، كي تكون بريباراسيون تونطريني صباح وعشيه، تروح السيد يقول لك اخرج ما تقدرش، راك تابسونتي بزاف. Donc c'est un peu difficile en Algérie, le professionnalisme c'est un peu difficile.
Alhamdoulilah, يعني j'ai arrivé à régler avec les sponsors, voilà, avec mon manager, alhamdoulilah, اللي عاوني كثير في هذا le côté. Voilà, alhamdoulilah, on gère, alhamdoulilah. Voilà. تفضل سامر. dont j'ai eu l'occasion de vous accompagner l'été dernière en Tunisie. J'ai assisté au championnat d'Europe. Ces derniers temps, on a vu que beaucoup de boxeurs algériens, ça ne quitte pas généralement en Thaïlande pour effectuer des préparations et des combats. Ça dépend comme vous avez choisi directement, ça de la Thaïlande. Ça, et quelle est la différence que vous avez remarqué? Je ne sais pas si vous avez été par exemple dans un pays européen ou dans la Thaïlande. Est-ce qu'ici, par rapport justement au moyen de récupération, est-ce que ça dérive pour un boxeur qui effectue un stage de préparation en Algérie et on a besoin des moyens de préparation et tout? Ça c'est la première question. La deuxième question pour Mehdi, on a vu directement vos avis sauter sur les managers, sur les sponsors plutôt. Est-ce que l'État, les institutions, vous avez exprimé en tâche par exemple avec le ministère de la Jeunesse et des Sports, les institutions pour aider l'athlète. Ou bien il n'y a pas d'aide. On connaît bien l'athlète algérien, il est toujours mis à l'écart, il est dépourvu du voile. Merci beaucoup. Merci beaucoup. Bon, la question, c'est-à-dire les déplacements toujours en Thaïlande, les préparations en Thaïlande, c'est vrai, bon, la boxe thaï, c'est la Thaïlande, c'est le pays du Muay Thai. Voilà, nous allons souvent la Thaïlande pour les préparations, parce que premièrement, il y a les organisations tout le temps, les combats, il y a tout le temps la Thaïlande. Un Thaï, un entraîneur Thaï qui a les accessoires, c'est pas un Européen, c'est pas pareil, du tout pareil. Où il y a quelque chose qui joue, le climat, c'est-à-dire le climat à la Thaï, c'est humide, c'est-à-dire voilà. Sinon, ce qui concerne les récupérations et tout, faut toujours bien manger, bien dormir, voilà. Ou la BCA, le Venom, il faut bien prendre. Voilà. Les moyens de récupération, on a des moyens de récupération pour un boxeur de haut niveau. شوف les moyens de récupération يتبعوا la préparation. إلا درت une préparation شوية les moyens de récupération راح يكون شوية. حنا في الجزائر هنا ناقصين. ما نكذبوش على روحنا ناقصين les moyens de préparation وناقصين les moyens de récupération. في تايلاند ما نقدروش نهضروا على ريكوبيراسيون وحنا ما عندناش. في تايلاند سي عندهم سي سامبل. شوف لي سال تاعهم سي سامبل مي خدمه. Les salles تاعهم ils sont occupés, bien occupés, soit les entraîneurs, soit le matériel. En plus الحاجه اللي تبعتنا بزاف لا تايلاند عمر علاش نروحو نديبلاسيو في تايلاند. في تايلاند كاين سبارينغ بارتنر. ان بوكسور باري اون 65 كيلو عنده قدامه عنده 6 بوكسور 65 كيلو تما اللي يخدم معاهم. هنا في الجزائر تلقى لو نيفو تاعنا شويه تلقاه هو مليح 65 ما عندوش ان بارتنر اللي يخدم معاه. اون بليس سي فيرمي تما انا قلت لك سي فيرمي ينوض 6 دو ماتان يدير ان فوتينغ تاع ساعه ومن بعد يدخل لاصال يونطريني ومن بعد عنده يفطر. كان يفطر لو ديني تاعو الفطور تاعو كان ياخذو 11 دو ماتان 11 دو لا جورني ا ميدي راهو راقد يرقد حتى ل 15:30 عنده ان فوتينغ ويدخل يخدم في لاصال ومن بعد يتعشى ويرقد. 21 راهو قاعد. هنا في الجزائر حنا في الجزائر ما ريسبكتيش هاد لو ريتم هذايا. وحده ما ريسبكتيش. لا دوزيام دي شوز ما عندناش لي موان دو ريكوبيراسيون. يدخل للدار لا موندر دي شوز خوه يديرونجيه ما يخليهش يرقد راحت لا بريباراسيون تاعو. سي بور سا حنا نديرو لي ستاج فيرمي شاك افون فايت نديرو ستاج فيرمي باش تكون لا بريباراسيون تاعو جوست و لي موان دو ريكوبيراسيون تاعو جوست.
سي سا. حنا كنا في لا تايلاند شاك ديمونش عنده روبو اكتيف، يدير سونا، يدير بيسين، يدير ماساج، لي سيونس دو ماساج، 2 سيونس دو ماساج في لا جورني، يدير سيونس الصباح و سيونس لو سوار، ياكل بيان. الحمد لله on était bien chargé والحمد لله. concernant la question تاعك سي عمر، قلت لي اتاكي ديريكت لي سبونسور، انتم على بالكم باللي سو دو بروفيسيوناليزم، انا نهضروا رياضه محترفه، سو دو سبور بروفيسيوناليزم. ليطا تاعنا ما تعاونش فريمون لو سبور بروفيسيوناليزم ابار لو فوتبول. حنا اون ايتي اوبليجي دو سادريسي لي سبونسور هادوما اللي يقدروا يعاونونا، والحمد لله راهم يعاونوا فينا وعطاونا دي بروميس باش يعاونونا. نهضر لك على انا رادمات دانييرمون جيتي اون رينيون مع مسيو ماجد، قال لك يا با بروبليم خدموا، راني نعاونكم وراني نعاونكم واش نقدر الماكسيموم فاكتوري لا ميم شوز. الحمد لله. سي بور سا راني نقول لك ليطا سوا دو مينيستير دو سبور، حنا المينيستير دو سبور جامي غلقت الباب في وجهنا والحمد لله، مام لا فيدراسيون. حنا لو سوسي اللي كان عندنا سي بيان افون كانت عندنا اون فيدراسيون قلت لك فونتوش، وما عندناش اون كوميسيون بروفيسيونال في لا فيدراسيون في لونسيان فيدراسيون. هذه لا نوفيل فيدراسيون لا دانيير فوا جيتي مع البريزيدون دو لا فيدراسيون والاس جي. بروشينمون ان شاء الله راح يديروا اون كوميسيون بروفيسيونال. الكوميسيون دو بروفيسيونال هذه واش تقدر ديرنا، تقدر تونكادرينا اوتونك انا بروموتور اي ماناجر اي اوتونك ان بوكسور، تقدر تونكادرينا، تلحق لو ميساج تاعنا للمينيستير تو سكي ادمينستراتيفمون ولا تعاوننا. مي الا نهضروا كوتي بروفيسيونال سي دو بيزنس، سي دو دراهم، لازم لي سبونسور هما اللي يعاونونا، سينو اون بو ريان فير. بهذه المناسبه نتمناو الشفاء العاجل البريزيدون دو لا فيدراسيون لي دانييرمون داروا اون في سي، ان شاء الله نتمناو له الشفاء العاجل باسكو سي ان امي و كتب ربي دار اون في سي، نتمناو له الشفاء العاجل. فوالا اون كيستيون. صحة سيدي صحفية. لا غردوان، فاش بدات تمارس رياضة الملاكمة التايلاندية، حنا نلاحظ بلي الرياضة هذه ماشي معروفة في الجزائر، شكون اللي شجعك vous inspirer de faire athlète? Merci. Bon, c'est vrai l'autre qui m'a goûté la boxe تاي اللي مش معروفة هنا في الجزائر. يعني على بالكم كما تعرفوا بلي احنا لي زالجيريان on aime la bagarre, c'est-à-dire on fait la bagarre, on aime la bagarre, donc dans ce sens que j'ai choisi la boxe thaï. Bon, j'étais amateur, ما كنتش j'ai pas calculé que نروح البروفيسيوناليزم و je serai un champion كذا جات هكذا، جات وحدها. J'aime en boxe thaï, j'aime Sanchai. C'est un thaï qui il a plus que 500 ou 600 combats. C'est un tueur. Sanchai c'est le même poids que Redouane Lara. Et dernièrement, j'avais des propositions parce que je boxais. Voilà. J'ai refusé le combat. J'ai jamais refusé un combat pour un boxeur. Mais ah oui. احنا ولاد الشهداء ما نرفيزوش لي كومبا، مي جوست جي ريفوزي الكومبا باسكو رضوان il a pas été au top. ما نقدروش ندفعوا له بوكسر لا بوشري، مي il a pas été au top. مي بروشينمون ان شاء الله il va boxer سانشا اللي كان ليدول تاعك ان شاء الله تبوكسيه ان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله. De toute façon, je pense qu'on y est là. On a un champion de monde, d'accord? C'est l'Algérie, c'est un Algérien. الذمة ديالو الجزائري. اسمي باسم الشركة فاكتوري سبور. أنا نقول لرضوان لاغ البوكسر تاعنا إن شاء الله. رانا لهنا معاه راهو لهنا مرحبا بك فاكتوري سبور إن شاء الله نعاونوا كاع لي زاتلات اللي كاين. مرحبا بك. ميرسي. فوالا جو ريميرسي ستون باردو. جو تي ان ريميرسي تاع لي جورناليست اللي كانوا حاضرين معنا كامل. شروق تي في، نهار تي في، نهار جورنال، سي صا. الوطن، ليكيباج تاعنا، لي فوتوغرافي، لي كاميرامان، فوالا. نوتر دي اف سي.
نوتر دي اف سي عيسو عادل نوتر دي اف سي أيوة، ديريكتور عيسو فينونسي عادل. كونتابيليتي دي اف سي تاع فاكتوري سبور دي اف فاكتوري ستور ميرسي بوكو عليك فوالا جو ريميرسي تو الموند اسمه المسيو هذاك ياسين جو تي ريميرسي ياسين باسكو لا دينيير فوا هو اللي جانا لايروبور استقبلنا ميرسي بوكو ياسين يعطيك الصحة تصرى لاكان ان شاء الله ونبروميو لكم ان شاء الله باش اونيساي باش نجيبوا له تروفي هنا في الجزائر بون بور لو مومون درنا دي بتي كادو بور لي سبونسور تاعنا فازي تفضل رضوان تفضل فاكتوري نوريو لي سبونسور تاعنا C'est un combat. Le combat, pas de combat. فاكتوري نشكر كثير الكلوب تاعي نادي تصدي ولي تونور دو باو تاعي شيخ خالد جودي وشيخ صالح حمدان وفوالا كاع ليكيب كاع لو ستاف كساسوا دي كاميرامان ولا دي فوتوغراف ولا كاع نشكرهم كثير مي سبونسور مي فان كاع ستاف كاع الناس اللي يحبوني بيانتو ان شاء الله بيانتو ماروك يعطيكم الصحة ميرسي